ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳ። ረብዓይ ክፋል ረብዓይ መዓልቲ እዩ። ብዛዕባ ዝተመርዓውን ዘይተመርዓውን ዝብል ትምህርቲ እንዳኣተናዮ እንዳወሸጥና እንዳዕመቕና እንዳጎድጎድና ንውሽጢ እንዳኣተና ንከይዲና ማለት እዩ። ስለዚ ይጅምር እዩ ሃይላይት የዛረብ ዘለኹ ገለገለ ይኹም ርግፀኛ መስመርኪ ሓለና ግደ ሰብኣይ ኣብ ሓደርታ ይገብር ኣለዎ ፅቡቅ ሰበይተይ እንዲያ ከም ዝተጨንቐኒ ኮይና ጫቅጫቃ ኮይና እንታይ መፍትሑኡ ፅቡቅ ይታረኽ ኮይኑ ይታረኽ ይታረኽ ይበኣስ ሓደ ሓደ ግዜ ንሕውስ ኢዱ ፅቡቅ ኩሉ ነዚታት መልሲ ክንምልሶ ኢና። ኣብ ሓዳር እንታይ ክኸውን ኣለዎ ከመይ ክኸውን ኣለዎ ክንርአና ቆልዓይ ቅድም ንዓይ ሰምዕ ድሓር ከዓ ንዑ ወይ ንዑኡ ሰምዕ ንዓይ ሰምዕ እሱ ዶ ድበሉ መፂ ደግመለየ ድድበለት ለይ ድመፂ ደግመላ ከምዝታት ቃላት ኮታ እዝን ዝመሳሉ ብዙሕ ሕቶታት ተኸታታል ትምህርቲ እንዳኣተናዮ ብሕቶን መልክዕ ከዓ እንዳፅረናዮ ክንመፂና ዓቕሊ ካልኣይ ከዓ ምክትታል ከድልየና እዩ። ራብዓይ ክፋል እናበፂሕና ራብዓይ ክፋል ንሪኦ ዘለና ርእስቲ ርግፀኛ እየ ሓደ ኣማኒ ዳግም ዝተወልደ ክርስቶስ ስሊኡ ተሰቂሉ መይቱ ተሲኡ እወ ኢሉ ደኣምን ንቡር ክፍትን ምስ ሓሰበ ገለገለም ኦኬ ንዘይተመርዓዊ እዩ ገና ኢልኩም ኣይትክዱ መዓስ ናብ ተመርዓዊ ከምዝኣቱ ይፈልጡን ኢኹም። ኣብዘይተመርዓዊ እውን ነቶም ተመርዓዊ ዝኾን ክላስ እናተንከፍኩ ስለ ዝሕውሶ ክትሰምዑ ክትክእልለኩም ካብ ዘይተመርዓዊስ ናይ ተመርዓዊ ክተውፅኡ እንተኽእሉ ኣሎ። ስለዚ ኣብዚ ቦታ እዚ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። እንታይ ንርኢ ኣለና ስጋዕ ሕጂ ንቡር ዘይፈተንካ ንቡር ዘይፈተንኪ ናብ ሓዳር ዘይመፃእኻ ናብ ሓዳር ዘይመፃእኺ ደይተመርዓኻ ደይተመርዓኺ ሲ ኣይናይ ምዃኑ ናተይ ስ ከመይ ገይረ ይፈልጥ ኣይና ናተይ ምዃና ከመይ ገይረ ይፈልጥ ንዝብል ብራእ ብሕልሚ ብትንቢት መንፈስ ቅዱስ ምራሕ ምግላእ ተኣምነሉ ዶ እወ ግን ኢለኩም 5% እየ እሱ ኸማን ቅድመ ፕሪኮንዲሽን ኣለዎ ክንሪአ ኢና ኢለኩም 95% ዳኣምነሉ ኣነ ግን ወደዳት ወሰዳት እዩ ፈትዋ ወሲድዋ እዩ ፍቕሪ እየ ዝኣምን ብወገን ወዲ ክሕተት ከም ዝከኣል ተዛሪበ ብወገን ጓል ከዓ ትሓተት ከም ትኽእል ፍቕሪ ናይ ፆታ ፍሊ ናይ ሃይማኖት ናይ ዓሌት ፍሊ ስለዘየምፅእ ምርጫ ስለዝኾነ ናይ ውሽጢ ባህሊ ስለዝኾነ ፍቕርን ትክን ከዓ ሓብቆም ስለዘይንኽእል ካብ ዳሓር መዘዝ ሕጂ ዓስቢ ክህልዎ ስለንደሊ ክዛረቡ ትኽእሉ ኢኹም ወዲ ክሓተ ትኽእል እዩ ጓል ከዓ ክትሓተ ትኽእል ኢልና ተዛሪብና ኣብቲ ቦታ ክንዛረብ ከሎና ተስተውዕልኩም ኢልና ሕጂ ኣማኒ ክትምርዓዊ ድብል ሙሉእ ለሰን ተዛሪበለኹ ኦኬ ኣብ ቸርች ኮነ ኣብ ግዳም ብርሑቅ ኮነ ብቀረባ ዝዳለየና ኣመንቲ ብዙሓት እዮም ወይ ከዓ ስኻ ኣማኒት ኻ ትምርዖም ዝተባሃለ ኦኬ ኣነ ግን ኣማኒት ኣመንትን ዘይኣመንትን ብዙሓት ዋት ይኮሉ ኣብ ግዳም ኮነ ውሽጢ ኣመንቲ ይላለዩን እዮም ግን ዓይነይቲ ኣማኒት እ ዝብል ኣብታ ቁፅሪ ክልተ እንታይ ኢልና ኣለና ፍርሃት እግዚኣብሄር ዘለዎ ኢልና ኣብ ቁፅሪ ክልተ ኢና ዘለና ክሳዕ ሕጂ ተሒዝኩማ እሞ ፍርሃት ኣምላኽ ዘለኹም ምንታይ ፈልጦ ዓይነይ ሰማ ብለ ድዩ ብራእይ ንኣምላኽ እንዳፍርሐ ከሎ ክረኣየኒ ኣይፋል ስለዘንቀጥቀጥ ንኣምላኽ ስለዘንቀጥቀጥ ንሰማይ ከይርኢ ስለዘይደሊ ስለዝፈርሕ ድ ደሮ ስለዝነፍሕ ድዩ እዎ ክኮስትረናይ ሓንቲ መዓልቲ ሰብኣይ ከም ዝብልዎ ከምኡ ስለዝብል ድዩ ነነነነነ ጎይታይ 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 ስለዝብል ድዩ ነነነኖ ንኣምላኽ ከም ዝፈርሕ ወይ ከም ትፈርሕ መንፈስ ቅዱስ መፂ ነግረካ ብሕልምን ብራእይን ምግላፅ ነነነኖ መምዘኒታት ኣለዎ በቂ መምዘኒታት ኣለዎ ንኣምላኽ ከም ትፈርሕ ሲ እሳ መምዘኒታት ኣለዎ ንሱ መምዘኒ ኣለዎ ኮሮና ቫይረስ እዚ ቫይረስ እዚ ናይዚ ቫይረስ እዚ ካሬር ከም ዝኾንካ ወይ ድማ ኬረር ከም ዝኾንካ ሲግናልስ ኣለውና ኣለው ትፍለጥ ኢኻ ንኣብነት ከምዚ ይነው ሕቆኻ ይቀራጥመካ ረስኒ ይገብረልካ ርእስኻ የሳሐካ ፍንጫኻ ከባቢ እንደገና እቲ ናይ ጣዕሚ ነገራትካ ይቕየር ሰንሳይ ትገብርን ብጣዕሚ ወዲ ግለ እዚ ኮመን ሲግናል ኮይኑ ካልኦት እውን ክሳዕ ደምልሶም ድቐርፆም ገለገለ እውን ኣለዉ ከካብ ዓዱ ከካብ ህዝቡ ከከም ልምዱ ከከም ጥዕና ደረጁ እዩ ብፍላይ ከዓ እቲ ኢኖ ሕማቕ ዞን ተፀኒሖም ከዓ ኣብኡ ከዓ ናይ ገይኑ ካልእ ሲግናል ይርኢ ማለት እዩ። ግን እዚ ኮቪድ-19 ምልክታት ኡ ከም ዝኾነ ከምተተሓዘት ሰብ ኬረር ከም ዝኾነ ግን ኩሉ ዕንጥሾው ዝበለ ኩሉ ሕቅ ድበለ ከዓ ኮቪድ-19 ወይ ድማ እዚ በዚ ከዓ በዚ ከዓ ተታሒዙ ማለት ከ ኣይኮነን ሕቆኣ ኩሉ ቅርጥምጥም ኣቢልዋ ደገ ውዕልክ ንፋስ ተሃሪብክስ ኮቪድ-19 ማለት ኣይኮነን ጣዕሚ ሲእንክስ ቸግበር እዮ ኮቪድ-19 ኣይኮነን ሕጂ እንታይና ንብለና እዞም ምልክታት እዚኦም ብምሉኦም ድማ ኣብ ሓደ ሕሙም ብኮሮና ቫይረስ ዘለዎ ክረኣዩ ዘለዎም ብምሉኦም ክኾኑ ይኽእሉ ገሊኦም ክኾኑ ይኽእሉ ክፋሎም ክኾኑ ይኽእሉ ሓደ ክልተ እውን ክኸውን ይኽእል ኣብ ገለውን ብዙሕ ምልክታት ከይረኣየ ሒደ ጥራይ ርኢካ ዘጥቃዕ ኣሎ
ስለዚህ እዞም ንዝርዝሮም ደለና ፍርሃት አምላክ ከአ እንብሎስ ብሙሉም ዘብ ዝርዝሮም ደለካ ሓደ ህይወት ሰብ ክርኤለነ ዲዩ አይፋል አታ ሰብቲ አክርኤለነ ዲዩ አይፋል ታዳዩ በዝሐ ወይ ድማ እንተ ብውሕድ ግን ካብ ዘንድ ለክ ተለኹ እንደ ሪኢኺ ፍርሃት አምላክ የብሉን ካብ ዘንድ ለክ ተለኹ በነጥብታት ካብ ቃል አምላክ ፍርሃት በዘንድ እንደ ሪኢኻላ ፍርሃት አምላክ የብላን ብሕቡኡ ብውሽጣያት ፍርሃት ለኒ ትኽእል ኢኻ ናብ ዳባ ይግለፅ ኢለ ተዛሪበ ስለዚ ሽዱሽተ ነጥቢ ተዛሪበ ኣሎ ክቶም ትዝክርዎ ሽዱሽተ ነጥቢ ተዛሪበ ሓደ ሰብ ፍርሃት ኣምላኽ ኣለዎ እንደይብሉ ክትፈልጦ ቅሬታ ሽዱሽተ ነጥቢ ተዛሪበ ሻውዓይ ነጥቢ ሎማዓልቲ ንሪኦ ፍርሃት ኣምላኽ ከም ዘለዎ ትፈልጥዮ ፍርሃት ኣምላኽ ከም ዘለዋ ትፈልጣ ትዕቢት የለን ምንያት የለን ምሳሌ ሳልሳይ ምዕራፍ ሻውዒት ነጥቢ ዛረብ ዘለኹ ኣስተውዕሉ እግዚኣ ናተይ ከመይ ገይረ ፈልጦ ትብል ቁፅሪ ሓደ ኣማን ክኸውን ኣለዎ እቶም ፅሕፉ ቁፅሪ ክልተ ፍርሃት ኣምላኽ ክህልዎ ኣለዎ ኢልና ክልተ ነጥቢ ሓደ ፍርሃት ኣምላኽ ከመይከም ዘለኹ ምንታይ ፈልጦ ክልተ ነጥቢ ሓደ ክልተ ነጥቢ ክልተ ክልተ ነጥቢ ሰለስተ ክልተ ነጥቢ ኣርባዕተ ክልተ ነጥቢ ሓሙሽተ ክልተ ነጥቢ ሽዱሽተ ኢልና ርኢና ኣለና ምልክታቱ ክልተ ነጥቢ ሸውዓተ ኣብ ቁፅሪ ክልተ ኢና ዘለና ፍርሃት ኣምላኽ ከም ዘለዎ ንፈልጦ ትሰብ ወይ እታ ሰብ ትዕቢት የብሉን ወይ ትዕቢት የብላን ትዕቢት ማለት ብገንዘቡ ብንብረቱ ብቑመንኡ ብመልክዑ ብዓሌቱ ብንብረት ብዘለዎ ቸርች ብዘለዎ ፅፍሒ ብዘለዎ ፀሙ ብዘለዎ ፀሎቱ ክንየት ኣብ ልዕሊ ካልእ ክጉይቶት ወይ ድማ ክብ ኢሉ ክረአ ዘይከምኡ ኣይ ከምኡኢታት የብሉን ከምኡኢታት የብሉን ምሳሌ ሰለስተ ካብ ሸውዓተ ኣርሓ ኮይኑ ኣይረኣዮን ቀዳማይ ኮይኑ ኣይረኣዮን ኣብ ሓይሉ ኣይውከልን ትፈልጥዎ ኢኹም ምሳሌ ሳልሳይ ምዕራፍ ካብ ሸውዓተ ትገርም ቃልኩም በልኩም ባዕለይ ይፈልጥ ኣይትበል ታ ንኣምላኽ ፍራ ካብ ክፉእ ረሓቅ እንታይ ይብላ ኣሎ ባዕለይ ይፈልጥ የስ ኣይትበል ንኣምላኽ ክዳልዩ ትፈርሖ ኢልክ ዲነው ኣምላኽ ዘይፈርሕ ሰብ ኣምላኽ እዚ ንኣምላኽ ትፈርሕ ሰብ ኩሉ ብፀጉኡ ኩሉ ብክእለቱ ኩሉ ብዓቕሙ ኩሉ ብመንፈሱ ኩሉ ብቕብኣቱ ኩሉ ብሓሳብ ምዃኑ ንኣምላኽ ለዝፈልጥ ታሮሜ 1336 ትሪያንግል ኣኖይኒን ንብላ ካብኡ ንኡ ብኡ ኢሉ ይድዓፁ ኣብ ነሱ ወከብ ዘረባታት ተስተውዕልኩም ኢሉ ብፀጋ ኣምላኽ ብሓይሊ ኣምላኽ ብክእለት ኣምላኽ ናይ እግዚኣብሔር ድየ ድብሉ ኣዘራርባታት ካብ ኣፉ ኣይመልቆን እዩ ከምዚ ይኮነን ከምዚ ደረትካ መፋሕ ዘይኮነስ ንላዕሊ ምቕናን ከለዎ ፅሊ ሰብ እዩ ከለዎ ዝምህልል ሰብ እዩ ፈሪሃት ልዑል ኣለዎ እዞም ፍርሃት እግዚኣብሔር ተወስዶም ሰባት ኣመንቲ ኮይኖም ናይ እግዚኣብሔር ፍርሓት ደይብሎም ሰባት ምልክቶም ግን ከይኣተ ከለኽ ዘላሊኹ ምስ እግዚኣብሔር ኣይኮነን ትዘለዎ ወይ ትዘላቶ ትዘለዋ ወይ ትዘለዎ ትምህርቲ ዓሌት ሽም ጉብዝና መልክዕ ንያት ንዋት ዘርኢ ሓረግ ቤተ ክርስቲያን ኣገልግሎት መንቋሕቋሕታ ምዕባሌ ትዘሎ ምስ ዘለዎም እዮም ከላልዩካ ዝፅዕሩ እምበር ኩሉ ዝገበሮ እግዚኣብሔር ምዃኑ ካብ ኣምላኽን ንኣምላኽን ብኣምላኽን ምዃኑ ክብሪ ክወስድ ዝግብኦ እግዚኣብሔር ምዃኑ ኣይዛረቡካ እዩ ምስቲ ነገራቶም የላልዩካ ክባቢልካ ክትረእዮም እዮም ፅዕሩ ገና ወረጋሎ እንዳበሉ ማለት እዩ ኣስተውዕልሉ ኢ ክዚ ከምዚ መኪና ከርእክን ከተርእካን ገዛ ከርእክን ከተርእዮን ዘለዎ ንብረት ንያትን ልሙድ እዩ ዋላ ሓደ ፀገም የብሉን ናብ ርእስኻ ክተጠምታ ከለካ ትወዲ ናብ ርእስኻ ክተጠምተካ ከላ በቲ ዘለዋ ክብ ትብል ብዘለዎ ክብ ዝብል ድንየት ትንየት ተደጋጋሚ ፖስ ትገብር ከሎ ገና ትእዛዝ ከመሓላልፈልክ ግደፍ እዩ ግደፍ እየ ንብረክን እዩ ግደፋ ኣይተንብረካን እያ እሞ እሞ ፍቂረያ እንዴ ኣይቲ ጃጁ ሰብኣይኩ ጀስት ሊቭሃር ኣይቲ ጃጁ ግደፍ እዮ ብዘይብኡ ጎይታ እየ ክደይ ትነብሪ እምበር ብዘይብኡ እስ ትነብሪ ሓደ ጎይታ ኣሽሓት ኣወዳት እዮም ድሎ በዓል ኣጆኺ ንግዜ እዩ ንሰሙን ከቕለስ ልሸኪ ድሕሪ ሰሙን ሓደ ወዲ ክትረኪብ ክንኣምላኽ ትፈር ብትኸብል እያ ሕጂ ብትኸብልና ሕጂ ደቂ ከምዚ ክስተይ ኣይትኹኑ ኢነው ሓደ ግዜ ብግብፂ ነጊሮኩም እየ ተገብረ ታሪክ ሓደ ፀሎት ሓዲሮም ሲ
صلوات مس حضر قدسان يا صلوات مس حضر سي اغاطم تمحات كتصلي سي حضر دقيسوم بقينا نقحي تحو نقحي تحو سمعكم سكرنتي اني نبركم انت يلي لهم غويتا اذا كل دقيسن كلو انا بيني نقحي تري ان الله اي لا ما جميرو تعبت لقاس عسر شو من تحدق إذا قويت هاي اسمه سيلو تدقى قمس حتى توصم عنده يلوهم كل تسوق نيرم يلوهم حدا تقاوي حدا فرصو يلو ومون تاي لوما انت تقاوي خطأ اللو خلو نفس ما يكمان يقنع عن أفلو بندا نفحة أو يكونس أفلو بندا هرمة أنا حتى أثني أخري إيكا بقع أكون كنو بالنيري له تحدى خيلك تفرصو خيلوهم أنا كلت تسأل أبطالة تقوحينو أنا خلت تشعف سو من تسأومنا يلو عشير هبكا بكامون كمان يلس نلا على دوت جميل تصلس فيرتيكال جميلهم هوريزونتال دو دو لو ليه تتكا جيم يزال كم زو غني دو لحت افنيا نقا يكون كنيل تبتني يا تكو مثال ساعه انا سي بزا بزلوهم نغير مالتي ويتا تايلون كاف هو تعريف كان لا خيلو نتفرسا بك تتعبي راي وانا سلس شو عتر يخ مالو تا محبر هاب تامي ها فساسي ايه كل لنا في الجميرة سواء كرسوس تاكم زولات فطريهم دخا مدخ دخ يعني تخ عور نخي تريق كحد خباي جزء إيه تف كأخ ولا كير أو عتيز حتى مخان كدسان إنه كل جناسي أملاخ يفرن بيفرن كنا جراكي كم زي هكام كله فلات كله مهور كله زلوا وخلوا نعملق دي فر كل مسلان له إنه نبص حد نعملق فر له بتنقر من الله يكونون كم زجور رد له تنأمروا كفأتي خم زجور رد له السبب زي أيام بركني أفي هو زمنك كنية تلك ندري أفي هو زمنك inferiority complex تولكي أفي هو زمنك down كتكذب جبركي كم يكم تولك طاير حس كل جنادو كن أوه دحن فتيه نجوم دحن أي تتصممي أنا يبلع له يبلكني إنه بيل كجنادو تتجاكم بزلوه بوستي قبر تخوينه زلوه أنا جركري أنا جركنا يكون قبل لقده ينيت يعبة يمك حتر إيتهم قاعد دحن سبحان الله أوه سبحان الله بأخذ صليه بأخذ صلي كساقيكي سمعني بزلوه ملك ما تقول لهم أشوف بس حتى ده دريني كيد مستمدلي في خاطره مسوق ما لقى سبب أنت كنتي واقع خفي لي مسيح كانوا أوه واقع دخفي لي قوي تعلن خيده ولا أوه أنا خا قال لي كاسيل كحبوب ما يتبل just never كده فا مريض أتك أخ مزلوا مريض أتك أخ مزلوا قبل بيجي ما قصر فتيك فتيك كمبر إزي نبرد جنزة تمرتي سرح كلام لي فلا يسأل عن تبلين دقيقة قال تندك إنش تأي كألاني توم لك تبع تخاط قد بوخا زيتا كيف مني قال لي قال لك دفو دفو زيتا أوه سلازم انا فلت ايه اذن لني تبلاتا نعم لاخ تاي غورويلو فرح فرح جمار يا زي طعامتي لكلو انا غيركم الله انا حد حفت نغيركم مسلافوت وصلكوا تصبوا غير اسدات لي تصغبن نقچ عيلهم اسبلعكوا هو تصغبن يا وسخه كن اسبلعك هذا تصغبك خلك تصغبك خلك سيلو خول جنا أمقلو تأجما طلعت أسانا خطا فليت أنا نخور لو مخبطاتنا تفسي جناريز تفول طيخ لبا ما تقولوا أوه أم برنني بلا سمكا أو زي أيتهم برنني ما أنا توقع في النهاية ناس تمر تماهرنا بحات يوم دولين نعي تيم وجن تيد أمو أنا خاصنا عخدي لي ملا جسي إكسترا إكسترا مان أوه كبيد كبيد رأي زيا سبوك يا كريه هذا قال زيا زود سبوك يا كريه أبغي تعرف هو أبغي تعبي تدعى الله ناتي دول وتدعى الله grace دي أمنو تصدق دي أمنو محرات أم لا خزب زي أمنو فراء أم لا خزب زي أمنو كنا جروكم حدا دفوت أمالتي حن تقال كوت ستسمعه حدا زمن حدا جزيم حدا عدب حدا ختمة وزش لزفلت حن تقال نادا تصدق ده كان يصير كثر دقلنا على كانوا أو اليوم إذا غمر عليك إني ديت فوت أسيب أخذ مرعى فاتح خا تنبديو نو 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 بلا كله كم ذا الله عندك نسي دنجيت عند أتو
دنگی سوم دعاتو ترد آلان تهی دامه که وعالم دخدا او موجود کنن دیلات که سنکی لادیا تدگفان سخا عنت عویوس مرحان دیلات که و آورد دعاتو دیون وای نخا کام آدم زفتر دیگه تو ملیس کسخات رای دخدا نخودی ترد آلان نه تعبیتیو نزی نزی بلک الله عیت علیو کو خفتاب خرس سلام تا وسای ناوگوی تمتیو ازی داشت کنن خنبر تعبیتیو تا خطر دال داد، تا خطر دال. نه خطر دال که خیلی لکانی. دیم از حقوس نه خیلی دگفت لکانی ولی کامل. نبی نبی گوییم. از این نیایتات که اختر فطره این لک. نیا به حقوتات که اول کانو. کافدم تا خیلی دربیس. مس حقوق سای کنه. سرقة تای دامو که دگفت کمالسی تعریم اون آن دکرستی اسحرای بله مثلا بین خبز خون سی و منی لکی نحدار ندیزی. هيدن قصك أنت عند ولدنا مسوي مرعو صدقيلتك وا صدق سيني صدقوم سلسلة برد حوالتي خميا أزي بحال دوم صي أي كونيو فتي خيانة متع فتي كده متع إذا كم صرايد ليه تعبت جن أي خيدني تعبت أي خدني سلسلة أيلو أنا فلت أي تبل ندادك أزماتكن جنرال خنا بحقها مرح حاجر لي تخون حتى النخا هو كيرس إذا يكون عندك قد سوا حدا زر عند قطر كيت سقيا سقى حوات كن قطر كيت سقيا أبي إني دسر حوي أديك أ أب إمباسي وكيل نيرة جزانا بمولو أم يوم جراجويت دبلو أنا يتعرف يوم نيرة أنا خمنا كان عنبة أب عبي بيتسب تأت الله أب عباي قالي خاطر ده لينبر بيسبدا تيجبرو له صعب ينبر تيجبرو له بيتسبدا أديخت مرعودة عباي قال كن صعب كم ودردرو الكلو جزانا نايت مرت نجر اليوم ده اللوم تيجبرو له نعو تيجي بقى طول نعو تعبيتيو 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 صعب حتى مع التمر كاب قدر دد دنت تل كاس إلي أبنات كا فرتفلي حس كان دازر كاسة بيتسا وقت مرقى وديك كندي مهر دون قرالو كندي دون قرخا مهران كندي كلام دي قطره فاست دخون سبالو كندي كاديغرو لعديغرا اني ازي لدي زارب كانو كامهرو امرو تبن برت ادي بزيت النيه لك ايت مهاري ولكن دي بزسي كمزي سام اكستند دخلت كاسيم سلكا بزي كاف سلام تحليفوك زارو ليك قولو مهرا قدم بصحاب ميرناينا بزي كنن املخ امرخ اخبار خلقالو املخ امر سكتن كيف خلقالو او لازم عادلني مالتي عادلني تعبيت عادلني بزلكاسي قدمينا بحدار متاوكس حسابي قدمينا بحدار متاوكس حساب بزلوم زنيوتوس قالو ابا حقوتاتهم قصيرو حدا إلوار حدا، أبس مرا إلوار هن، أب حقون أب حقون أب حقون بشنو؟ نيستريت أرجع له، نيستريت أرجع بشم مشالو، بق أمون تايو، كنت مروع عوري أنا ترجع سا، نتستريت ياخد مروع سا، تاي دبر الله، أتستريت عبي سو وتم شايس تدلو خفي لهم حجي، تاي دبر الله، أبعدنا تريخ مشي مسولو عبي سو وت أكوي لهم شايس تلوس أنت إيد دبر الله عندك أنعى، تزي زي كون تعبيتهم تشيخهم على عدي تصويعكم بيتسب تصويعكم حرك تصويعكم صدراء ملكاء فاميلي انت يا خوي اذا عمزز دم تصو ده حرك نمهارين الناس فحنا اتنا فاميلي تقرابي تندا اتوا نحنا لكم كل التسب زمرعنا مسيلنا فاميلي مولو دمرعنا اللي جزي ابو زيد بالكم انتو نحنا ازي درا اينا ودن قالن يوم اتودي ابو اديو حو حفتو زمدو اتغرابيتو تغرابيتي داتو صحابينا يكونتن ادي حفت تغر ازم بمولو ام جوهو تتحيزن دلو ديرا انا يوم ابت خفاتحو مرعو خلو ويتكون كبا اسولو خن عرق مساتنا او رخو انت ازي مدا مع سمرعنا يوم انت ازي مدا مع سمرعنا تركز تقلقي لهم او فريم تانيح اتي ادي زبلت النبل اتي ابوي زبلني انت حويا ما خير مئة بل انت حفتيح زاريبات مئة بل لك هم رعوا خلوا قلب الدية أساسرنا لهم بر تحاب يوم آتيهم تاني حمي ماهو جهو خينا مزيهم لك تقال زيهم دباي يوم دباي دباي سور كمان ديهم زيهم أو السنحنا يوم دحار
ስለዚህ ኑር ተባዕታይ ተሳቀየ ከተሳቀከ ዛት ምርታ አሚናት መጽ ገንዘባ አሚናት መጽ መልካ አሚናት መጽ ስድራ አሚናት መጽ አለውን እንዳበለትከ እንዳነገረትከ ሁሉ መንጋራ ከነ ጽቦ እንዳተነየትለት እንዳተዓበይትለው እንዳራአኸያ ከሳቀከ ወድኻ ከሳቀከ ትምርቱ አሚኑ መልክዑ አሚኑ ጉዝኑ አሚኑ ናቱ ዘለዎ ነገር አሚኑ እንታያት ብደላ ሓንቲ ሎሚ ጨንቆ ምና ደለዎ እዞም ሰብ ዲግሪ እዮም እወ ደኣም ንዎ ነገር ኣለዎም ኣሳቂ ከብለክ ይቡ ንሓንቲ ሲ መጨረሻኡ ኦማይ ጋድ ገለገለ ትዕብተኛታት እዮም ናይ ብሓቂ ንኣምላኽ ይፍርሕን እዮም ገለ ተኢላቶስ እንግሊሽ ይቕፅል ኣላ ኣይተማሃረትን ኣማኒ እወ ኣማኒ ብእንግሊሽ ይቕፅል ኣላ ተዘረባ ብእንግሊሽ ይቕፅል ኣይሰምዖን እዮም ኣበልክዮ ከኣብላ እንደገና ስለዚ እንታይ ብለካ ኣሎ ንኣምላኽ ፍራሕ ንኣምላኽ ፍራሕ ፈልጥ ይትበል ስለዚ እንታይ እየ ክብል ደልየ ጥርዝ ፈላጥ የለን ጥርዝ ሃፍታም ከዓ የለን ተሃብታም ትብል ቃል ንኣምላኽ እያ ትምልከቶ ሮሚ 10 ምዕራፍ 32 ንሱ ንዝደልይዎ ኩሉ ብልክ ዝህብ ሃብታም ኣምላኽ ሃብታም ማለት ከም ንሕና ንትርጉሞ ኣይኮነን ሃብታም ዲክሽነሪ ናይ ገንዘብ ጉዳይ ኣይኮነን መወዳእታ ደይብሉ እዩ ሃብታም ገለገለ መን ይሽኡ ዶናልድ ትራምፕ መጨረሽታ ናብ ንግስና ክመፅ ከሎ ትዛረቦ ዝነበረ ሪኢኹም ኣለኹ ሃብታም ኣነ ካብ መንጎ ዋላ ደሞዝ ናይ ድልኒ ካብ መንግስቲ ኣሜሪካ ብ ነሩ ሃብቶ ተተመርመረ ሃብቱ 3 ነጥ ገለመለ ቢልዮን እየን ተንዶላር ብዙሕ እዚ ብዙሕ እዚ ሓደ ግን ሪኢኸ ይኹናዮ ዋነ ናይ ኣይ ቲንክ ሶ ናይ ኒውዮርክ ናይ ኒውዮርክ ከተማ ከንቲባ ዝነበረ ግን ድበሎ ሪኢኹም ማ ይኹም 48 ቢልዮን ፀኒሕዎ ንትራምፕ እንታይ ኢልዎ ምስኪን ኢሉ ሕጂ ከዓ ረእይዎ ናይ ባዕዘን ቴስላ ኣሜሪካ ኹም ዘለኹ ደለኹም ሰባት ናይ ቴስላ ካምፓኒ ከዓ ረእይዎ ገንዘቡ ጥርዚ ቅድሚኡ ግን ናይዚ ኣምፅለይ ኣማዞን ናይ ኣማዞን ጠርናፍን መስራትን ከዓ ረእይዎ እሱ ክንደይ ቢልዮን እዩ 100 ገለመለን ቢልዮን ኢሎም እዚ ማለት ነዘን ቀርና ኣፍሪቃስ ን56 ዓዲ ምክኣለን ማለት እዩ ከም ዘለዉ መመገበኒ ዓመት 2 ዓመት ከምኡ ከዓ ናይ በዓል ቴስላ ከዓ ረእዎም ሕጂ ገንዘብ ናበይ ከይዶም ኣለዉ ረእዎ ከምዚ ጥሩዝድበፃሕክስ ኣይምሰልኪ ናይ ኣስመራ ዩኒቨርስቲ ተመርቅ ክሰዋን እንታይ ሓደ ክልተ ዲግሪ ደገ ክድ ክወሲኽኪ ስኻ ኣስመራ ተመርቂ ሓደ ክልተ ወልካስ እንታይ እዩ ሸይ ደብለካሲ ኣብ ሰማይ ደለዉ 24 ሽማግለታት ረአዩ ዝፋኖም ብሎክ ኢኻ ኣብዚ ኣኽሊል ክራው እናቶም ትደርብዮም ኣታ ከም ፍቓድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ኣብ ምድሪ ይኮነ ንዲኮንካ ንትብል ፍቓድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ምድሪ ግበሮ ንዲኻ ትብል ኣብ ሰማይ ዳ እናቶም ክራውን ኮዮም ይድርብይዎ ነቲ ክብሪ ምስራእ እዩ እዚ ቐንዲ ፀጎሙ ከዓ ሰብ ክብሪ ኣምላኽ ስለዘ ይርእዩ ያ ስለዚ ድዕቢ ነገር የብልናን ማለት እዩ ክብ ደብል ነገር የብልናን ፖስ ተግብር ነገር የብልናን ክብሪ ናትክ ከም ዘለዎ ትፈልጡ የለካ መጀመርያ የቕሬታ ትቓል ትጥቀመሉ ኣይተዓሽው ካብዝኒ ኣይሰብኩም ኣኣ ምልክት ይበክ ከሎ ሰልኪ ንክትኣትዊ ንደቅሬ ተሓስብሎም ንፅባሕ ትበካ ከሎ ሲግናል እዚ ማለት ኣይዛረብ ብዛዕባ ሃብቱ ዘለዎ ኣይትዛረብ ኣይተላልድ ኖኖ ግን ፖስት ምግባር ትዕቢት ብኡኡ ምንያት ኣክሽን ትሪኢ ሎ ገለ ግን ኣፍ መሊ ይዛረበኪ ወይ ኣፋ መለያ ኣዛረበካ ኮ ፈሪሃት ትልዕል የለን ፈሪሃት ትልዕል በዚስ ንወዲ ተባዕታይ ክትፀቕጥ ተሓስብ ወይ ንሱ ክፀቅ ትሓስብ ንጓል ኣንስተይቲ በዕለ ይፈልጠ ይትበልካ ንኣምላኽ ፍራሕ ንኣምላኽ እዚ ናብ ሓዳር ቅድሚ እታውኪ ናብ ሓዳር ቅድሚ እታውካ ዘለዎ ኣይትመርዖ ኣይበልኩን ዘይብሉት ዘለዎ ኣይትመርዓዊ ኣይበልኩን ብኡኡ ዝንየቱ ብኡኡ ዝኸርዑ ብኡኡ ዝምክዖ ብዙሓት ሰባት ጌጋ ትርጉም እዮም ዝብዋታ ሃብታም መንግስቲ ኣምላኽ ካብ ዝኣቱ ገመል ብዓይኒ መርፍእ ክሓይሽ ክሓልፍ ሓይሽ ትብል ሓደ ገመል ብዓይኒ መርፍእ ናይ ዓድና ይኮነ ብል ናይ ዓድና ገመል ናይ ዓድና መርፍእ ናይ ትገብ ኣብ እስራኤል ሓንቲ ቦታ ኣላ ከድኩም የርኢኹም እዮም ቶም ቱሪስት ርእዩ ዓይኒ መርፍእ ትብል ኣላ ቦታ እያ ከምዚ ኢላ ግፍሕ ኢላ ዓይኒ መርፍእ ኣብ እስራኤል ኣላ ሕጂ ዋላ የርኢኹም እዮም ቶም ቱሪስት ዘዝሩ ዓይኒ መርፍእ ፀባብ ጎይታ የሱ ናብቲ ዘመንቲ ነይሩ እዩ
قملس بزي أخ أتعطني أبقى أيدي بلنبر بزام فني حتى إني عدنا خي مسلككم مالتي قال كا هبتا ما يكون عند بني بيتروس دام هفاتم من دمنيرم بتجزيتي جالبا هل كا مالتك وا إلو عندي نحن رأمو إلي كا كوي ده رأي عن جركبنا مش إرشا كوي لو كلهم هفاتم كيا مدنا جمرك يسرحني ربع المعلومات يوس تايدا آياتي أتبل أب جنزب زأموني أتبل تعال أب جنز أب هبتم زو كلو من قست أملاك أتوخت كوب دمي عيسك نتحدو قوتي الكلمة حرقوني قدام ايتميتش اللي اشتغل قبل عصرته فقر نايت جنزب سر كل خفقات لك قال لي ام بجنزبهم تامينهم سي لك زياده حاب تخرخو سجم منا غدغات لك تدمكحو يا دبل دلخ دمكحو تمكحتي سو حافتين الزهر انا بكيس نعلل انا جست ما هي ري فاكت كلام لك اي By the way, on the way, تنحن بزيحن تساقم عنه By the way, on the way In fact أمتو خالي انت أدبل كسو انت لي something you know كلي انت يقيرات كاودي كمي وعلكي تحندو وعلك زحفتي وحللتي إخي يدي تبل كولا زيرو قالي انجليش ديك انا عاندو نزي انو تساق Please say something. Had a howl. Oh my God. Maris on mallet. Maris. Next, tell Kaila. Yeah, actually. Actually, by the way. Yeah. What? أتا تهون كإخاء. نا إنجليش سلت نربع عامة إنجليش أنكو خسرت نسأل حي مسنة مولي قاتل تخونزس نبحك كده مولي قاتل تخون نايل بسكن الزارة مولي قاتل تخون أتا وقيح عامة إنجليش كورس كمير تسأل حي مسنة وتدرنا دمهرو سوا دا سلطنو ليتي باليوم أم فيت ليتي يمالك قوي لو وقفت منو ما عاد تخبل وصل زو علم مالتي اسس مولي قلنا كيف كان كم وبقى جست اوفر اكتي مالتي انت ام بزي اديس جريس غير كياس انت ادخل انت قول صباح عددك خوك يا عددك خوك يا تعب صقم ام دحرك موصينا حبشه بفلا ايرتراويان كن مهارون دينا ناعطينا زلنا تيرتراويان ابزم حسب زعد مع صفق دو مسيلكم ابعدنا وولدني ندم صارو وانا تاوتشتات خوين في الله انا وليدي نت ناتو كو يزرق كو ود دوغال وا او ود دوغال ودي غال وي دبل لوكوي حاجة اغوال دبل كلو بكا كم زي جيفت غزاوت مسلكا شرو تسري حتى الحكا كم وصل أزري أول لاد نعوم على حد إذا ما عد قلنا فعات يوم كتول الكل خي يأتوا بالخ إيه دابا لتقول لا وين هذا وين هذا وين هذا كتب لاو سخاصة أتو ترى إذا نك كتب أتو على كبا أتو وين هذا وين هذا رهات رهات كم قلنا حيا يا حاجة استر كلا ويا أنا ويا أنا ويا أنا زي ما تقول فقري تحت بال سلزي رأى خي أجن صرفي أتعدنا سلزي ريو تتسعر سلزي ريو تحس لزيري اوه تقنزاس لزيري اوه التان اري اواني اري اواني اوه اري اواني تقنزا تسعري تكارخ اطوان كله كتبحا خلوه اتا حتى تلكل كله تعا اي لورد جيسوس كرايست اري اواني هريون سوخ نمهرين كان اللوم سلسي محرات يلن فريحة العلو سر اوه سلسي طيب لا بنخ ميت تزارب تقريني ايرتراويان ايكم كدو تفلتيخم مش فرحات تقزي ابهر دولونكم زلو تفلتيخم جنرالايز ايكم كدو تقبر دولوخ ماجوريتي ازارب دولو بزي بر فرحات تقزي ابهر دولون دا أي مئتوكم أنا أفتحكم أن أيد اليوم لكم
كاودو مهر لو خول دلي امبا جست انستون تريت جو ريسبكت جو لو اسو تن ريسبكت جو لو هو هو سلازي تايو از معراب عالم كن صبو انديو سلاز فوتوك يا حبشا ولا نورمال غوي تاري تقبل منا بيت ابن دلو كو دول لي هكا او ام ساعات اووي كم زدي غوي ديال كان ما حجي اووي كازر كم يقدا كم يقدا بنفاس ديام تاعته دا وي بمنفس كم مره مام تاعته وانت يا رجعت قالي تبلا دلها وديت له دلها سي ساعات مع عالتي تاعت كلغليين زي برد لنا كازا ايردومني بصحته زي افتح حدار دبل كمهر كلخو كن متينا Yeah. استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوت متحيط برهان مركاب بالسعد تليفون وإيميل توكسنا بهواري حنا الشم تداليو زلقاء فيديوتات باقو متانك متساكو نزاقيا صندوق وإذا دول طوقو نسافحك على تسقاف التفنس التداليو كيبرون منيستري سكول @gmail.com بمصحاف وي مقدد حرقات كيبرونمينيستري.com نايمس قبا حابريتاك ترغبو وي ابتح تزولو لين بمتقام تمرت مصحاف قدوس كتمس قبو كم اتخلو اند حابرنا كم اون بهواري حنا الشم استدالو مصحافتن سيديتاتن نمركاب بزاب سكرين زولو تليفون قدري رخونا إذا نايت أجا أجل كلود نبزحات متان كبتة الجامكم بمركات خفال إزبرخات كتكونوا التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متان كتكونوا أب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزاب سكرين زولو تليفون رخونا نسخاتكم برخاتكم